اوں ویلے ہا کرے ہا، میں 12واں اوں ویلے آ ونڄاں۔ معصوم کوں ہر علم دا پتہ۔ امام نقی علیہ السلام معصوم ابن معصوم۔ اللہ نے پنج اولاداں ݙتی۔ وݙا بیٹا امام حسن عسکری، اس توں چھوٹا جعفر بن علی، اس توں چھوٹا حسین بن علی، اس توں چھوٹا محمد بن علی۔ ہک بیٹی ݙتی ہے جیندا نام ہے فاطمہ۔ چار بیٹے اللہ نے عطا کیتے، 10ویں امام، ہک بیٹی۔ پورا قبیلہ مدینے، کلا معصوم سامرا۔ جو ڳل پیا میں کریناں، اتھنٹک گفتگو۔ پورا خاندان معصوم دا مدینے، کلا سامرا۔ ہک بیٹا امام حسن عسکری۔ ظاہری عمر 37 توں 38 سال۔ بیٹے شاہ صاحب قبلہ چار، دھی ہک، اللہ نے پنج اولاداں ݙتیاں امام نقی علیہ السلام کوں۔ آخری ٹائم ہک بیٹا امام حسن عسکری، اور پوری زندگی قید اچ گزاری ہے میݙے 10ویں امام۔ پوری حیات، پوری زندگی۔ ایہو جیہاں ڳلاں ہوندیاں ہن، شاہ جی یقین کرے، اساں ڄاݨ کے چھوڑ ݙیندے۔ میکوں زہرا دیاں ترٹیاں ہوئیاں پسلیاں دی قسم، میں تہاݙے سامݨے ہک زندگی دا حصہ گزارے ڈیرے آلے۔ شاہ صاحب جی، میں انہاں لوگاں دے مزاج ڄاݨنا، پاکستان دے فراست تھوڑے ذاکر، اے واحد امام ہے جیکوں 1 میل متوکل گھوڑے نال بھڄائے۔ تھوڑا آواز اچا رکھ۔ ہائے ضرور کرے۔ جیں ہائے نہ کیتی، زہرا گواہ ہے، ݙکھ گھن کے ویسی۔ دھی ہک مدینے، چار ٻچڑے، ترے مدینے، ہک حسن عسکری سامرا۔ 1 میل گھوڑے نال میݙے 10ویں امام کوں بھڄائے۔ عبداللہ غلام ہے۔ آہدے جیڑھلے واپس آئے نا، میں پیراں دے زخم ٻیٹھا پڄیندا، خون ناہی رکدا۔ تے میکوں رو کے آہدے، میں کݙاں ٹراں نہ پئی۔ عبداللہ، مینوں گھوڑا نال بھڄایا نے۔ تہاݙی جد دی قسم ہے، سیدزادہ تے امام دے ویݨ بلند ہوئے۔ عبداللہ ݙیکھ کے آہدے، نوکر مر ونڄی۔ اے اپݨی تکلیف کوں پیا روندے، منہ تے ماتم کر کے فرمیندن، میں تاں 1 میل ٹراں، شام تک ݙاݙی کیویں ڳئی۔ کیا بات۔ اے رنے ہݨو۔ اے ذکر جیڑھا ہے نا، او نیت دا موت۔ فقط نیت دا سودا ہے آل محمد دے در تے۔ نہ عمارت، نہ دولت، نہ پیسہ، فقط نیت دا سودا۔ 2 رجب کوں زہر ملی۔ معتز باللہ ݙتی ہے زہر، متوکل دے پتر نے۔ معتز باللہ زہر ݙتی ہے امام کوں۔ 2 رجب کوں۔ 2 تے 3 دی رات، میݙا علم تے ہتھ ہے۔ حسن عسکری آہدے، پوری رات جو میں ݙیہدا ریہاں، میݙا بابا تڑپدا۔ میکوں بتول دی عزت دی قسم شاہ صاحب، ݙکھ گھن کے ویساں۔ کھڑوتے ہوئے عزادار تک، میں عزادار جملہ استعمال کریندا پیاں، جئیں عزادار ہݨ ہائے نہ کیتی، تیری جوانی دی قسم ہے، ݙکھ گھن کے، ارمان گھن کے ویساں بلاک اچوں کہ اتنے سیاݨا جملے دی قدر کیوں نہ کیتی۔ امام حسن آہدے میں بابے دے نال کھڑوتا ہامی، جیڑھے ادھ رات ڈھلی ہے نا، ݙوجھی خون دی الٹی آئی ہے۔ میکوں اشارہ کر کے آہدے، میکوں پاݨی ݙے، میݙا ہاں لہندا۔ آہدے میں پاݨی دا جام چا گھنایا، میں ہتھ تے رکھے، ہتھ کمبے، پاݨی وٹی ڳئے۔ میں آکھیا ٻیا چا ݙیواں؟ منہ تے پٹ کے آہدے، نہیں حسن، میں ہک دفعہ منگے، تیں چار دفعہ جی کیتی۔ 10 محرم ای، میݙے ݙاݙے دا سر سجدے چ ہا، شمر دا ہتھ میݙے ݙاݙے دیاں زلفاں چ ہا۔ ہر ضرب تے آہدا، پاݨی ݙے، میں ݙاڈھا تساں۔ اے ہݨ رنے نے جاؤ۔ ݙیکھو نا، ماتمی کیݙے سوہݨے لڳدن ویݨ کر۔ آہدے وت میکوں سݙن ہے۔ حسن، حسن توں مراد ہے فراست امام حسن عسکری۔ حسن بیٹا، اورے آ میݙے نال ٻہہ۔ عبداللہ آہدے میں تکیے دا سہارا ݙتے، امام تھوڑے تنے سدھے تھی ٻیٹھے۔ آہدن میکوں سینے درد کھا کے، میرے جگر دے ٹکڑے ٻاہر پئے۔ حسن ذرا نیڑے تھی، میں اچا نہ ٻول سڳدا۔ یکم محرم توں 10 محرم تک ݙاݙے حسین دا ماتم ضرور کر۔ عبرت دا کٹھا ہوئے جیندا ناں حسین۔ تساں ہائے نہیں کیتی، تہاݙے نال آؤ میرے سوہݨے، ہائے کر چھوڑا۔ یکم محرم توں 10 تک عزاداری ضرور کراویں۔ ٹھیک۔ نیاز ضرور پکاویں۔ اچھا، او میݙا سوہݨا۔ ایویں ہنجو ڈھاݨ لڳ ڳئے، روندے کیوں؟ فرمیندن، غسل آپ ݙیویں۔ اچھا، بیٹا، میکوں کفن اپݨے ہتھ نال۔ جے ہݨ ہائے نہ کیتی، ݙکھ لڳسی۔ آہدے میرے بابے دیاں اکھاں بند ہو ڳئیاں۔ میں اپݨے ہتھ نال معصوم بابے کوں غسل ݙتا۔ میں اپݨے ہتھ نال اپݨے بابے کوں کفن۔ صرف ایہے چند بندے رہ ڳئے ہن شاہ صاحب، کہ او ݙیکھو اخیر تک عبادت وچ مصروف ہن، اللہ کرے۔